کمی حالاں بدے بارے۔ حال واللہ ایر حال، اللہ مہربانی، اللہ بدے باز باز رحمت کی، اللہ ہمارا اور آمین۔ السلام علیکم گلیں راج، امید شما دراہ وش برابر ہے۔ باقی گپ چی وڑیں کہ ما بوتگوں بازار جاگہ یا اور بازیں مدتے پد اور بوتا، اور بوتا من پسے تو ادا ما مدرسہ اوشتاتگوں وتی گوش کے اور ما سائیکل ایر کتا ادا مدرسہ تو کا، پرچا منی لوگ دیما بلاں یک شیپے گوزی تیارا آنا دا۔ انو ما مشے روگا ڈنا نو اور بھی کم کم شنزگا ہیں۔ نو بارن چارا منی الگ ونڈو ونڈو گالا اور ٹک ٹاک بوتا گھنٹے یا تک پل شلگ۔ تقریباً درائیں شیپ کوراں درائیں آپ کتا۔ مسجد اس میشیں درت کے گونڈو۔ گندے درائیں جگہ درائیں علاقہ بھی آپ ہیں، ٹک ٹاک آپ ہیں۔ یہ بیچارے، یہ درا سڑک ہے، مین سڑک بند ہے اور سڑک کے آدھے میں شیپ ہی، شیپ پل، ٹک ٹاک درائیں سسٹم درم برم۔ کوا بیتی شما؟ ما باران شیپا۔ باران شیپا۔ آ شیپ میں لوگے دیما چی گوزیتے باران شیپ۔ ادا چارے بھائی، ادا چا آپا چارے۔ ادا تیوی مردم پارٹی اوشتات نہیں ادا۔ آہا۔ قوم ادا اوشتاتا تیوگا شما گندگا اور بوتا ٹک ٹاک چینچو مدت پد انو اور بوتا۔ باقی گونڈو درہا کالا این نچارگے کہ آپ کجا چی بوگا چی سسٹم درم برم ہے۔ بلے ادا بچارے اے بارانی شیپ آپ ہے، ماشاءاللہ بچارے پورا گتگی۔ اے تقریباً منی علم آر بوتا، آر آباد دگہ یک ٹوئیں اوری بوتا، اے حساب بوتا۔ باقی فی الحال انو شما گندگا آہا۔ کجا موسم پدا واجہ باغے حالت تے۔ اے باغی تیوگا کشتا اسپوست وغیرہ درائیں چیزاں۔ کس نوشی کہ باغی کور تچگائیں تیوگا چدا۔ من ابھی روگیں لوگا بلے دا چا۔ اے جپتا نہ چپ چار دا بچارے آپ ہیں۔ چو آو دا پدا پیدا کہ آ کورے آپ ہیں تیوگا۔ زانگ نبی کوام جگہ جل ہیں، کوام جگہ جل نہیں۔ ادا بلائیں دیگہ راہ ہستیں کہ جل ہیں۔ اور اسے مارا ہوگا بھی تے ہمت کنگا پرچے لوگا سر پوگے۔ نزانی کھنڈیت کو مکپی۔ آ، بھئی ناکو پاستا ناکو را در کنگا۔ ناکو میتگ آ دپائیں چو منی وڑا۔ پاستا بزائی۔ ہاں۔ ہاں گونڈلاں۔ اور بھی تو شما گل تو۔ ہاں، گل نئے۔ ادا بھئی شما گندگا بازیں مردم اوشتاتا میتگ پرچہ ادا بیچارے درائیں وشی نظارہ ای۔ اے بارانی شیپ آپ ادا تچگا ہیں۔ اور ادا سنگت پارٹی برات درا ادا اوشتاتگاں آپا چارگاں اور آ نیمگا بھی بازیں مردم ہما اے نیمگا چارگاں آ نیمگا۔ اشما گندگا گونڈو درا لیبا ہم مرچی بلائیں وشی، خاص کر گونڈوانی واسطہ، پرچہ کہ انچو مدت پد اور بوتا ای سک گلاں۔ بھئی ہمیشی گونڈو شما گندگا اوشتاتگاں آپا چارگاں تاکہ آپ نہ ہلی، روچ نہ کپی، شپ نہ بی، بھئی مردم ہمیں داں۔ اور باقی گپ چو اے وڑیں کہ آپ سک لئے دا بچار، یکی دمانا آپ باز لئے۔ نو ما روگاں وتی لوگے نیمگا بارے شیپ من را دن نہ داں۔ آپ کم و باز کم ترتا، کم و باز نہ بلکہ باز کم ترتا۔ اور ما روگاں فی الحال پرچہ روچ بھی کپگا مغرب ٹیم۔ چون بارے؟ اور وش ہے؟ وش ہے، ہاں؟ واہ بھائی، انجوائے کنگا شما؟ انچو مدت پد اور بیتا گونڈ سک گلاں۔ ای نیمگا یک آپی پیدا کے، آ نیمگا یک آپی پیدا کے اور آ نیمگا یک آپی میں لوگ را شیپا بھی نگات کتا۔ یہ شما گندگا ای تیوگیں میں میتگ یک قصہ ای۔ یہ آپ ہیں اور یہ گونڈل باقی دیگہ ایشیں کہ ما بازار چی درات کہ یہ میں کوشکے پرائمری اسکول انتے، بیک سائیڈ انتے، موتی بیسک ایجوکیشن پرائمری ہمیں اسکول چی حاصل کتا۔ یہ گونڈو پارٹی ہم ببینی دنبا ہاں۔ تو کمی حالاں بدے بارے؟ حال واللہ ایر حال، اللہ مہربانی، اللہ بدے باز باز رحمت کی، اللہ ہمارا اور ہم یہاں اچو مدت بعد اور بیتا بھائی۔ بھائی اللہ لکھ لکھ شکر ہے، مالک دعا چنچو بر مخلوق دعا کتا کوران کہ اور بھی بھی۔ باز وش، باز وش۔ ماشاءاللہ آپا بچار۔ ہاں واللہ۔ گھنٹہ یا تا کور بو شلا۔ پدا آپ چارے گا، پھر بھی گا، آپ۔ آپ سے پھر بوگا بھی انگا۔ ہاں، اسکول جان بند ہے۔ اچھا، اسکول نیمگا بھی ہے۔ بند ہے بھائی۔ اسکول شو۔ اور بھی ماشاءاللہ زمین نمبو عید دا ساری اور ہی بو، ہاں۔ مار دعا کر کہ زمین اور عید بو۔ اوشتاتا ادا قومی صاحب کرا، لطیف قومی میں قومی مردم ہے۔ اور سر ادا اوشتاتا انجوائے کرنے سر نہ بلکہ ہرچی میتگ ہیں گونڈو درہا چ لوگا چ ڈن درت کگا اور آپ کور ایشان چارگاں، پرچہ اے موسم مردم لوگا نندی۔ منا تقریباً دو ہفتگ بوتا ما اتکگوں، من لوگا بوتگوں، من بیگاہ وقتا در اتکگوں، من ڈنا پرچہ میگا دا کرکٹ ٹورنامنٹ چلگا ہاں۔ دگہ خاصیں ایکٹیویٹیز نہ بوتا، بلے مرچی کہ اور بوتا، مرچی ہورا لازم ہے اکا ڈنا در کے من چونکہ ساری آگو من بھی در اتکگوں۔ ادا پارٹی بچارے گونڈل درا ٹیٹ انجوائے آں۔ انجوائے شما نا؟ حارث بزرگ، حارث بزرگ پیدا کے بھائی۔ ہاں بھائی حارث، عالم ترا نو چی درد پھر کے تو کور پارک کو دات کے۔ بازیں دردے تیرا منا، قسم ہے۔ آپ لائے سک باز لائے۔ نو تقریباً منا 40 منٹ بھی من چوزا چی درات کے ہم اور ختم بوگا بعد۔ گردگا ہمشہ آپ لائے، آپ سک باز لائے۔ مثلا گونڈو بچار۔ تو سے ویلوگ بنانے گئے؟ واہ، ابھی ویلوگر ہے تو چا۔ سبسکرائب کن، چینل نام چی ہے؟ چینل نہیں نا۔ کوار میں شما؟ ہاں؟ ہاں، سے ڈر میں؟ بازار میں کوش کے آ، میں پرائمری اسکول ہے، آ، گرلز آنی مڈل اسکول ہے اور ایک استے میں اسپتال ہے۔ بازار چہ بھئی من در اتکاں، چدا کوہ سرا این نیمگا چہ اتکوں اور ایشی من ابھی روگی ہیں لوگا۔ من یہ کور چدا یہ شیپ کسے پار کنگی ہیں۔ را آدم بلے آپ نو کسان۔ ایشی من بس رستگوں نو یہ آپ منا راہ بداں۔ اے گپ چو ایڑا ایں، بازیں جنجالے ءَ پد من اوشتات، من گو سر کپیں شیپ ءَ آ دیم ءَ رئیں لوگ ءَ، لوگ ءِ کش ءَ تو ما آ ہور بو۔ 5 منٹ تقریباً ہورا داشت، روگ نہ بو۔ اور انچو ہورا کہ بس کو، من شتوں شیپ ءَ پنچو، من زنیا من ہمشی لوگ ءَ اتکوں، کمو گد وغیرہ چینج کتاں، پرچا سک تر اتوں۔ اور ایشی اے دگہ شیپے، اے مئے لوگ ءِ اے دیم ءَ پشتی نیمگا، اور آ کہ شیپے دیمی نیمگا کیت ایں۔ چودا ہما شیپا من گٹ کتگا، باقی آ بارانی شیپے ما گوشاں، اور ایشرا ما گوشاں سنداتی۔ بچارے مزنیں شیپے، اے شیپے آپ رو ڈارے کہ اے شیپے ہرچی میتگے شیپے آپا، اے رواں مچینا، اودا ٹچ بنتے مچینا گوما، کورا رونتے، اور اے کورے آپ پدا کیچ کورا گوں یک جگہ بھی پدا میرانی ڈیما۔ تقریباً نو یک دو ماہ ساری دو یا سے رندا دعا بوتا ہورے واسطہ، پرچا سک باز ڈکالی بوتا، چاہانی آپ رگ جتا، رگانی آپ سک جل شتگاں اور شیپ وغیرہ ای درا کور ہشک بوتگاں۔ مردمان دعا کتا کہ ہوری بی بی اور لتیں مدت پد ایشیں مرچی ہور بوتا۔ گونڈو پارٹی شما چو کہ دیست اتاں سک گل اتاں، سک انجوائے کنگا اتاں، حالانکہ باز مردم پسیل کپتگا وغیرہ، لوگ دگہ بازیں مالی نقصان بوتا، بلے ہمیں ہورے وشیا کس وتی نقصان نچارے اتکاں۔ شیپے چارگا، آپے چارگا، درہا ہم چاری گل ات انجوائے کنگا اتاں۔ شما چو کہ ویڈیو تو دی۔ اے مرچی کسانیں ولوگے آ، من چمے تک اے ولوگ ختم کنگ لوٹیں۔ اور مرچی بو کورا روگ نبی پرچا یکی کہ روچ کپتا، بے وھد ایں۔ اور دومی موبائل چارج بھی کم، بجلی آنی سرا ہچ ادا ترمپ پیریچی، بجلی ہفتہ یا تک گار، ہفتہ یا نہ تب ماہ یا تک گار، من ہچ بھروسہ نہیں۔ نو انشاءاللہ باندا کورے یا کہ دگہ ما چپکولے شیپا رواں انگو۔ نو میں آپ مچے ماشاءاللہ۔ انشاءاللہ مردم پدا چپکول چکرے جاں یا کہ مات کورا، ٹوئیں کورا، اے درائیں شیپانی آپ ہما کورا روت ایں۔ کورا چکرے جاں آئی انشاءاللہ یک الگ ولوگے بنیت ایں اور ملن دگہ یک نوکیں ولوگے گوما۔